خدا ہے، قرآن کا خدا ہے نگہبان زندہ باد، قرآن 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 کا خدا ہے قرآن۔ اب آئیے میں چاہتا ہوں کہ باضابطہ آج کے اس مقدس جلسے کا آغاز تلاوت کلام الہی سے کر دیا جائے، جس کے لیے میری نگاہ انتخاب ایک ایسے قاری قرآن پر جا کر رک جاتی ہے جو دنیائے تجوید و قرأت کا بے تاج بادشاہ۔ میری مراد عالیہ قاری خوش الحان، ماہر تجوید و قرآن، ہم سب کے مہمان حضرت الحاج حافظ و قاری نثار احمد صاحب دامت برکاتہم العالیہ ہیں، استاذ شعبہ حفظ و قرأت مدرسہ اصلاح المسلمین سرکار ڈی ہیں۔ میں ان سے گزارش کروں گا کہ حضرت تشریف لائیں اور تلاوت کلام مقدس کے ذریعے سے آج کے اس پر رونق پربہار محفل کا آغاز فرما دے۔ ان 4 مصروں کے ساتھ میں ان کا استقبال کر لینا چاہتا ہوں کہ اپنے اللہ کا فرمان پڑھا کرتے ہیں، کہیے سبحان اللہ، اپنے اللہ کا فرمان پڑھا کرتے ہیں، نوکے نیزہ پہ بسط شان پڑھا کرتے ہیں، اپنے اللہ کا فرمان پڑھا کرتے ہیں، نوکے نیزہ پہ بسط شان پڑھا کرتے ہیں، اور موت آتی ہی نہیں قاری قرآن کو کبھی، موت آتی ہی نہیں قاری قرآن کو کبھی، وہ قتل ہونے کے بعد بھی قرآن پڑھا کرتے ہیں۔ أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم فلولا كان من القرون من قبلكم أولو بقية ينهون عن الفساد ينهون عن الفساد في الأرض إلا قليلا ممن أنجينا منهم واتبع الذين ظلموا ما أترفوا فيه وكانوا مجرمين وما كان ربك ليهلك القرى بظلم وأهلها مصلحون ولو شاء
ولذلك خلقهم وتمت كلمة ربك لأملأن جهنم من الجنة والناس أجمعين. وكلا نقص عليك من أنباء الرسل ما نثبت به فؤادك وجاءك في هذه الحق وموعظة وذكرى للمؤمنين. وقل للذين لا يؤمنون اعملوا على مكانتكم إنا عاملون وانتظروا إنا منتظرون. الله أكبر. الله أكبر. بسم الله الرحمن الرحيم. الرحمن علم القرآن خلق الإنسان علمه البيان. الشمس والقمر بحسبان والنجم والشجر يسجدان والسماء رفعها ووضع الميزان ألا تطغوا في الميزان وأقيموا الوزن بالقسط ولا تخسروا الميزان. ما شاء الله. والأرض وضعها للأنام
والنخل ذات الأكمام ما شاء الله. والحب ذو العصف والريحان فبأي آلاء ربكما تكذبان سبحان الله ما شاء الله. क्या बात है कारी साहब. خلق الإنسان من صلصال كالفخار وخلق الجان من مارج من نار فبأي آلاء ربكما تكذبان خلق الإنسان من صلصال كالفخار وخلق الجان من مارج من نار سبحان الله ما شاء الله. فبأي آلاء ربكما تكذبان رب المشرقين ورب المغربين فبأي آلاء ربكما تكذبان ما شاء الله. مرج البحرين يلتقيان بينهما برزخ لا يبغيان فبأي آلاء ربكما تكذبان كبيرة. سبحان الله ما شاء الله. بسم الله الرحمن الرحيم ألهاكم التكاثر حتى زرتم المقابر كلا سوف تعلمون
كلا سوف تعلمون كلا لو تعلمون علم اليقين لترون الجحيم ما شاء الله سبحان الله. ثم لترونها عين اليقين ثم لتسألن يومئذ عن النعيم. صدق الله